چند ریگ و درگه یکو بنا اگر ببینی کوی شما فکرایت شباب بحث کنیم بدن ناخمه دا من دست نشان کنیم خود حس کردم بسروان همی درگاه هوان همی ریکار راستی نیویایی چند دیگه پیداره که بوانا اوید گریدای آنگه گرینگی بی بابا دیدن و اگر نویسر بیتن بحث کردن نویسینه که خدا اگر ناخدا یک بیتن مثلا مخنگرک بیت کدامات رحمه خود اگر مالای بیسر میبره خوبی موقعه رفادرینی چونکی اف فکر بیدینی بارتر گنجی مستقل کردن یعنی گنج آرمانج داره شی شبر کو گنج وکیشن محرک و بزمینه لی همی جوار و بر پوشتر جیون خراب سمینار خون یادآوری کردی سر سه پارچه‌ای که ناسخوندن کار کرده بس سر جور بدینیه دارخانی پرام تعامل دیگر چپیه پارچه دوی کامل فایزانی روان اوگیتنی چپان اگر نار خوش کرده پارچه استریجی هم به بحثی و اگر اکن کدامش بنا سر 4 طبقه اوش اگر دشتینه و یه تاگت هستی و یه جواکی و یه معروف اپشینگیشی لیستا واجه دارید نمخواجی و اگرتی و اگر یک حسب نفتت که ما خواهی چیدن دو بخو مفایشی ناساندرک و گل بدینی جوی گلک جارت نقشد بدینی داوسا بده بحث کردم که نقطه هفتشت نقطه بدینان دا مثلا چی بفعال کرد ناخودی بید ولی منزک فکری تیم خود رب ناکن و گرهوبیت کدوم که این است جبران به خارقادی تر یا هفتش که های نابرا همی رو بازد بدینی انده او جواد گرنو دینیه یعنی دینی غلط کن دین نمید از چی بی باری خالقه که یاد بتن حتی آده که گره که باش اول نقطه هفتش کرد ناف در جوری بدینیه دا اول جور امرد گریم کمال حد کلی من افنوه به خودی میبودانه اگه کلمه قادی در همیشه از به نحس به مراسی بس اگه خطر دار بریدش ملحدی کردم یوم او کسی هبونا خدای را کرد احتمالی هبونا را کرد وی جایان یان یعنی بگیم یه شخصات صادقونینه یان جی بیشتر او دلیل باوردار کارتینه مسلمان هبونا خودی دلیل ضعیف یعنی اجبان دو جوره یه دیده از نظانی الله ادری یعنی اوهنی کسی که جهدای راستیه خالا صفره نبو ایمانی چویه و نبو الحاقی چویه اوهنی چه بشید بیشتر او دلیله همونا خودت سلمینه درست گنجاینه دیگر وان دلیل هایت نبو نویشید سلمینه یعنی امنش بعقل خو بریار سقاویه با وصوله یعنی بشید که خوده چونکه او دلیل همونا ویراتیان و اوید همونا وید سلمینه هر دو وکیه هر دو وکیه کش برد عقلا امنش بریار سلمین شیدین و ایگلاقی خدایتی آنشور خوبی هر فکر هنده باوری تبون آفرینه را گیدی وقتی اسمت آفرینه را نه ایلا الله بیدن آن هر خدا دنی دیده یه بگاه دنیا ده او هر ربوبیه که دجاره فکر هنده ایک دیگه تهیز ایک دیگه مثلا هر ایک تشتری دانیده یا مهم اول چه بیشن؟ اول بیشن راست در گردونه شلای آفرینه را گی آن خالقه گی آواد کردن بس هچ کو وگی کسی گی لعبه چه کردن و داده شوریان ساعته چه کردن و داده شوری و افخو باری خوب بپرید یعنی اف خدای ها تداخل کمی نگرد نه دینا فرید کرد نه برنبر فرید کرد نه چمای خود بروبان نگرد نه مای دیلای نموست طبعا هر فکر اگه شما اگر بسر راستین نقدید مؤمنانی بارداره گره که پیس بوانایی خاصی شما موقفه حروبیت گره موقفه که ضعیفه یعنی جبری چندی که هنده صفات متناقض در رب العالمین و عبادیت یعنی دشتی چه دیویه لاوصا به هدف به آرمان جلجی عقلا گل صفات رب العالمین ناکوجده ولی اما موقعیت منه هنده حوالی نیزی که بگینه واره بگینه ببینی اکثر را پیناس را گلک چی بیت هزر که وقتی یک ملحد بید آن لا دینی بیت مثلا ربوبی بیت کاکشید هزر که در این راستیه بیاره از ویره دا مقصد آمد با امینه چی گرده تنی دوشی واسه داری درده مثلا متشکک آن گمان بس ادید
هم بحث كن هم بقناعة صلصة دينيشتي يعني ملحدة واري ملحد ربوبية واري ربوبية خواهي دفاعش كن لا أدري واريش يعني ممكن دفاعش ما بفخر كن لا بحثيوان يا أبد درستوي كش نبى قناعتي أبد حقيقة كلام ريشة بس يبويا بس شو الحقيقة أبد الشيء خير غير نوابطي فكي بقولي متشيء كردي مثلا بومون أرز یادیتر ملاحظات یادیتر جیبنا چیه؟ اول گرگ جارا هندک زرد مثلا ربوبی در نزیکی ایمان نشید خانه. چه تدن اطار خوی فلسفی دا مثلا اگر بخواند نکنم که فرقی نوشی بیشتری بشی بس ظاهریه و اکراکی و خاص دفیت بره و ثانیه. چه هندک جارا ربوبی پتر شد ملحدیشی و اگه بشن شر آنجنگ یا گردینی که او دین داره. يعني موقف إيمان خوب يربو بيده باركتر هيرش السرديني يعني لا نزيكي دين دارينا بالعكس باركتر نزيكي الحال بارجا دوي مفوية زاني نبانا سي نقطة از بينم كو اگر تمديزيار كان يعني جلت فايدة خواه يا يكي زانی اگر بدینیه وقتی تو زانی کار چه داشته باید سبب بدینی ها بیشتر تو زانی که چه علاجی داره به چه علاجی وقتی بدینی هایی که سرانده اکتشافات علمی بید تو نشی او نقشه بگری که همچی گری که به سبب بدینی های مثلا هندک پشت فلسفی بند مثلا یا حتی هندک شبهات دینی بند چیزی که نرو بدین هر یک باید بزن جهه کرا آن خاله کرا بدینی ها یا پیز کرد یا نبونا شبهات دینی دارن یا نبونا تفسیر علمیه خودن در نمونا شانایی یا نبونا هندک ناقف فلسفی فیلسوفیانه چیزگاه آنیت درش برندیشی وقتی تو اگر اتزانی اگر درست بنا بدینی تو دزانی چه ایداشی کرده داره هست و اگه شما نقشه همیانه گرید که شده حالا دیدر بیتاوریگار هم همارنگی ها به تیارده بزانی يعني عند زوني الشندرگاه يعني بشو قال بيدك كان يمشي برا معامله انا بپلان گیره آن برا به شهرت کن همین گاه سبب اینه تا سبب دیتش یه وقتی هم واگر زونی دیگه هاری کار يعني هم گلک روی کافی مسئله حل نه ما که این دیتارا کی تلنا بیش نبرا و پس بو مرحبا آنلاس به شهره برد حالا دیده وقتی تو اگر بدینی آشکارا کنی تو دماغ خوی لوازانی که تو باور داری خودی بومدیار بشید اگر بکن چند موقفات هم باوردار گرد ضعیفی یعنی من گلک تشتیه که با مپیگاه خواب دان من آمد به سروان آجیراز بجا پای آمد اف سه مفایه باشتری مفانه یعنی هم کار شده که بین اگر بدینیه بزانی کدنو کشی چی نردان خانه بارچا سه اگر مورد خوشگر درستمانا بگیم بکن اولش اگر گشتینه یعنی ابد آمد أول نقطة نجي في شورش الكردية وبوارع عربية. شدتي بيجت بيتش علاقة دينية بس أكيد تخاطرنا كي بتيجي شورش كي تبيت أنا بتوديشيا بيكوا يا خيبونا تمارد. وقتی تو تمارد بین سروای آستا و رئیسای سیاسی بن علاقه تقاریب بن تو محاولت که شورش که دی دستور دادات که چانته کوهنده جرا ثوابت آن نگور جوابی که نشکن. دین یک شما تشتا خدا ثوابته خدا نگوری خواه اساس خونه نای نگوری جبرنده شوش به طریق تو چپکی خود یک جواب ثوابتاشی خواه و گرکی دارده مثلا اینکه هی مثلا نشاجوی دیده مثلا یک کچبی مافی آفرد دیده آن فراز کردن حجاب دیده آن اگر کور بیده مثلا گرک رک بربادی نگرتن یه شهوات و نامرکی دیده حضو دیگه مجال نمونه يعني طبعا شنو نفهم الفيديو تجي وجه شيء بيجين قاصد اقليمي منطقه عربيه والشرق الاوسط مدارات عربيه حتى جيواني يعني اگر تخوندنا تاریخی مثلا بگروه روانگردی سال 70 اگر از خلل نبود از گروه بیانمان دختری اگر دختری 8 نقطه حتی 13 نقطه کنه گلک صراحه دعوا بدینی تداوی کرد و حتی به شکلاشی دیدم شوانا بون يعني گروه بدی بون اگر از خلل نمیشه خوب اجیک شما بود نام بیسا مثلا اگر سراسر منطقه گری شورا مصری اگر تو چی خواندنه یه مجتمع مصری که پشتی شورا مصری و او انقلابات چی بود پشتی شورا انقلابات چی بود
رجا بدینی گله که بلند بوی مصره و حتی بدینی تو گله که چوای چی لهادی چشلای تلویزیونی ببینن یا چشلای مثلا کانال یوتیوبی ببینن حتی را دیگه مثلا گوسته ببین درست بنا بدینی بیشتر شورش فرانسی و حتی همیشه شورش دیترشی اول امریکا چه بوینه اول اتیوسکوپیا در داخل بویناری بدینی پتر بجای خوبی همشه که دانه یک دیگه چه که کو هرگونه شورش خود یک شما رکای بدینی زیده بید چنکی ثابت آن اگر کنشکانده اگر دیگر سرهردان الحاد جهان عربی و اگه نقطه بری رو کتاب بوده اگر بستای گرده گاه جهانی هم همشان اینه یه اطلاع کاباشتر ثقافت عربی اگر یعنی روی افرق کردن بارکلیشی در خواهد بردم کارینای اگر جمهمی عربی نه بوچی چنگه هم پتر پشتیوان آخینی چه که هم نیزیکیوان اینه و هم جیران منه به جا همون ایفادت نافوانا دا وقتی رنگ بده سر برنامه تونا یه در بیبن یه دویسمی آن حتی ازان ستیفن که وقتی بحث کن بگمان ده بومنشی ظاهری کن بلابون ایحاد الروشاوة طبعا اف نقطة استاذ هم مصعب الله عجيري قدنا البشت بيش طبعا شبار خواندنا هم بروشن مواجه دريش الابرو باشيدن بيشيدن چیزی که غریبی بس با ایگم جاد نشوی دا هم یه برف ندیده چیم و الحاد ویرافی دیده برگردن مانه گلک جارا مثلا بدین بشن دیندارا دین خوب ویرافی برگردن اما با بیسرچه دینه بشید بس روش آقا جمعی برفی چی بچین مثلا تو دیگه نفر سینگه بلکده ای بشت اصلا زاماده که با بدن بلکده نشی بلکده یعنی نبیده ویرافی یعنی ویره گلک یا بالا کوی یعنی حتی را دید گلک تشكي وحيد الفلسفيان غير فيلسوف لهودناس مسيحية بس هم جا يعني بديني وراجع مظلوم رفاقي عبد العجيب يقول ولقد أسفركم من بتشنين أقصد الزحمات دي هيتنا شنجي في أصلاً لغات منها أو إنجليزي لغة عربي نويت ما يشتغل بل صحابات البروف ساينس أبغى بيجيكو صحابات المشهورة بيقولوا علم بيتفصلنا كده وسهل كده بفرقي اوهانه نیش که گیرن ناف براتو صادادا زیده ناف عربادا بالا یعنی دیاس مطالع سر دیگه واجه نزیگی سیح موقع افمن یعنی تو ابد زرانی لکومک واجه حیلانه میشورید یعنی همیشه و علمی طرح کرد بس هر نوع بین چند روژا یک مقاله هر بسیار علمی با ضربک دینی کردن جیت دباغ کرد یعنی حتی را به روسای مازم و شوریوانا کاریوا گلک منظمه میره کستی و ظاهریان میشدن کمک ها جهیل و نمیکشتی بس ابدا روسانه های تفیده یعنی بلنش روسا ببینیه ترید اگر دیگر یه گشتی اما عبدالله شهری دانیدن پیشیدن مسئله ایحاد تشکه یه طولانیه یعنی مجال خوبدان جیاجه و مجال قبیل کردن ایحاد ایشوان ازرائیل یعنی گرک و ثانیه با قبول کردن حتی عبدالله شهری چه بشتن مجرد و کردیت موقفه که زحمت دا بیت نفسیتاتت کفتن نافراتو درگه ها دا درگه یان دیسا دخول پناه و برزن بلانمی دخولی زیدی ویکی درگه دیتا باشتری روی که بیشی مثلا ربران مانجا با من ادام توارا من آن و دی پناه رو بدینیه اوه ایش تایی دادنجی ایحاده و قابلیت های بروفشید ور بگیریم اگر دیگر یک گشتی سروش نقبول کرده جوابی دارم اما نقطه طارق حبیب و رایشگاه در ناسیان مستشار نفسیان اوش بیشتر جوابی مید الویره و اکید کرده العرب بس بحبه چند نمشی نیزگیوان من حتی رولکش مجگیرن جوابی اگر قبول کرده هزرات جواز نینه لازم وقتی گنجی مشکله هم دین خدا یان وقتی باوری خدا یعنی سیگه که برفره پیشوازی ها اینا نکنن و چطور به همی یا مثلا گروه ما خوابیدن یعنی که مشکله ها هی چوبر سیگه مگه جمعه مستاق یان مواردی چیزی وقتی بسیار خودی یا بودی بین هر بسیار نگه مثلا حرام آن بچه بسیاری که آن حتی مال مثلا بابی بیدان دیگوی بیدان دروی دی مستر من یه پاش داره بجا اوش یکشان اگر گشتیه که بیتا رخوشگره که بالابونا بیدینی کارشی نقبول کردن جوابی اگر این تا که کسی
اول متوجه کسی خودم به جایان هزله یا نفسن یا باگراندی معرفی خلفیه یا زانی اولش باوری از زیادت نفسی و خومازو گرما معرفی تشته که هی وقت خواندنان بوجه خیلی یه خاصی بالینان بس دیبینید گره اعتزاز دینی خود یعنی زیده دینی خومازو دینی بس اف زیدهی و مزناهی و سامزنه و بودینی خود بینید قالب حاطفه ناچی داره یعنی که خلفیه دا دینی و معلومات نینه بس که شانازی برم دینی گره شانازی دینی برم و حتی مستعد لما خوش گره جبه سر حساب دا کس ایهانات دینی بینه یه چه گری مثلا اشتی خبر گره که پیسا گره بشید کریدی بود یه کس مقابل یعنی سر به همی سستیا خوشی را با دینی رای بس گره احتزاز دینی خود بر اما با یک شانس هم باید بودیش منا بینی بود چی که وقتی تو بکن یه برد شخص هایی بسیار تربیت بود بیده جور هیرش اکان جور رخنه دینی تا تو ده ایک و ایک بصحف الله حسی و کی صابره دیدن بو نفسی وقتی برد دیدن داره که گره با خوش تو برد بدینی بچی و صرف همیه جرا وقتی مثلا تو بیشید توی نظام دینی خدا عیجز بتن اعتراف ناکن اعتراف ناکن اگر دیده یه تا که کسی اشک گناه روحیه نه قومش نویشت بینید نش بکریت بینید نش روژیت بینید نش دعایت بینید ابدا در فیر بوینه داشتید یه تا روتینی هر کس نویجا چی کردن نظامی چی کرد چی بودی مثلا فرحانی چه باید خانه پیامبر بیشتر و ربنا چه به کلمه شما بیشتر جوابات داد ربنا میگه سر خود بودش خلا دامه شنویجه در خیلی ناصمی سه رکعت کردن چهار کردن یعنی بونه روحی یا مازن و نظام ساز بدیم یا بدن نظام مداگره کو برفرنه یعنی دیتفتام شنویجه و شتهنی نایت دیدن چبرن دیجی راجی بتاعی شرح خوشگرو وجهت برن بدیم اگر دیگر یه طاقه کسی کش اگر معرفیه او جی هزرکرنا صحیحیان جی هزرکرنا جو سر یعنی حتی نو که گیان آمکجا روح نقده آرخ نکرنی مرسی که خدا نینه ام حتی نو که نظامی وقت فکر اگومنده دا طارح کنم ما بینه برنقده هنده علامت استفهام آمدانی نسته شبه هنده جی گلک جا وقتی مثلا هنده جامعه دشتن کرمان افلان تشخص آیم ادش به تشکیل کوله بوده بیشت فلانی بود از که بشمی باشن فلان گلب اشتاد بیشن معنی خالی دی باور که حتی که من اف قالبه هی یعنی ما گیان وقت نینه هموزانی جشت طارح بیده برسینگی من نقل کنیم حتی که من بینه بجاهزر که من باز صالحیه هر جشت که بیده برسینگی عادی برگیریدن بوی چه مشکیدنی شاگری دیتر یک تا که کسی زادبون حضر شهاده و پیگول آرابینش مجدان رو خطرده از دامش به نقطه نه و مثلا کبرایی به دیف حضر خوب کردید الله دیدی تردید نه بس چیه؟ او تشتی او کارید او کرد پروژان خدا مثلا بگاوید ناجحی دادا برو مردی بشین تیکلی یا کچا و حتی در جرح علاقه در نشرعیش چیزن یا مثلا اف خوش کردید امار یعنی بگاوید چه بوین یا صانعی دست اینانا می عرق ارتشت صاد وقتی بانا خراب کرد شنیم خوشی سستاد دین خدا وجدان آیی بیتشتیش قبینا کرد زانی که خلطیه کرد باشترین رکه و کوفه وجدانت نینی سر حساب وان حضرت خوب چه کردن برای بیدینی برش لواجینا غریبه اگر کسایی بیده بیدی بیشتر از گلک راحت بود ابرنا غریبه چونکه او تشته وجدان آییدا که سروی سپان یه حسانه به نهیدا برای شده پشتی از ببینی شنی از مرتحاب شنی از حیات دیان گره جا بیتشتید بشه ابدا ابرنا غریبه اگر دیگر یه تاگه کسی اوش لان علمی و فعلا تیمچون آنجی اضطرابات نفسیه تیمچون درناس و میتنشمان اکتیاب ماهی واسواس القهری آنجی و اکتشن واسواس بسوری اول چه تدن بیستا حالت فلزبونا و گزبازی حالت تشریگی اوید هنه چه اطار دیانت دا مجال خنا بینید الحاد دینید بدینی دینید بس اول تقبل و شخص لواجی دائما اگر تو کاری من اخشایی کرد بدینی تفید ننوید تو دشوه که کرکات شد ناف موضوعی را گز بازدن تفید ننوید
دوستا پونده که تن حزوی اصلا بوش خود دا بوش نظام یعنی ایلا بچمده برند اف حالت تایید نفسی فرصت ندیدن که هایی کار به تو برای بیدینیه ببچی یا شی تو جه خود نابیدینیت دافی اگر دیدن یه تا که کسی تیورا باب ناوی کوپیک اوز چای سر دری سرام چی که آمونه طبعا دانه روی بولویس ملحده طبعا بس ایکش مستعد هر نازنات در ناسیه دا پشتی خواندن کات دریش بوی حادثیت دیساوی حادثیت زغیده اگر از خلا ندام ربوبیته او وقتش نظریه که دانش نظریه وی سر اساس نظریه سیگموند فروید کردیا همی از خود شد بیشتر عقل که دشارتی هی کار دیگر نخواهی سرده وارد کاتو چی عقل که دشارتی هی کار دیگر نخواهی سرده طبعا بولفی جهر نظریه خود سر بی اساسی ها داره بس من در نقدا آرسته سیگموند فرویدی کرد شما نه اگر تو بحثی کامل یه بولفیتسپین کتبایی دا ایمان و ایتیما علم النفس للحاضر الجديد زانست در ناسه الحاضر ایرانی تویره دا چه بیجیدن ابدا چه اگر عقلی هوی الحاضر دینن خرد نفسینه و او خر حجاب خودینی داد کتب خدا خراج بحث کرد که چه و چه سبب عقلی نینم هوی الحاضر خبیت نفسینه چه بیجیدن یعنی در مرادینی مثلا تو نفسینه بیجیدن اگر بسا که اولی بیدم بلد دائما لاینگیری آن انتیما یا بو چینه که مثلا چینه کاجباری مثلا دلویر سگین چینه اما مشهور اما مجال هست تلفزیون باقی اما برنامه کیش چینه بدینه حج بوی چینه هنه بو چینه که یا تازه لا دینیه نجبیره یا مثلا چینه که آن تا اولی بشن تفقه علمیه مثلا ببشته برا ستیفن هوگی افضل عالمه ملحده بوچه ما مثلا أوروبا علمية وأمام الحتى بوچه أمام الحتى أمريكي يعني شو بيقول بيشتبه خاص سبب نفسينا أبدا ما يعقلنا أو شو بيشتبه بوليس نقدا عقدة أوديب أنجليكا أوديب كده سيجموند فرويد شو بيشتبه حتى آين شيء بيتن سر شو أساس شيء بيجدن هو سؤال أساس وقت فرضية جدا استرا خدا كلمانه بيشتبه مجتمع كده هندك جرا كل دليمي تشتا بوبي يعني تشتا دايكوي كوري دلي تشتا دايكوي دي تشكا بس بوب ريجرا دي تشكا دن دي بوب خود كوشي دوكي دا دايكو وقت دي بوب خود كوشيتن دي شعور بنهيكا دي تشكا دن دو دي شعور هاني تامرينيتن دي صنامة كي بوشيكا دي شني بيروزية دا شني دي بحثيكا شني تقديس كا بورينا دني دا أفصنامة دي بيتا دين وعف دينياشي وحتى وصف دين مصايد شيء بولفیز بیشتر تماما برعکس بیشتر چیزی مدسری خدا علاقت یا بابی دهید یا خوده باب مثالیه نمونه اگر عرضی دا رنگدان خوده عزمان بیشتر لواجی اگر باب یه تون بید یه رق بید یه برحم بیدن تو درسیتر برای بیدینیه بچی چونکی مادم دیمه باب عرضی بشابه تکرید بود راستن درنگدار داده سر دیوی باب عصمانو که اول بجیده آنکو خوده دیویشی که بینن در انجام تردی آقا به رقاتی آوی ندلوگانی آوی قطان آوی بود عجزی آوی ده ایک سبب تو برای بیدینی رنج نکو تو شنی دینی درسته وگه سیگموند فروید بود و بولویز گلن منادینی تشتاره فروید فوری که شما نه گلن اخوش سر رسمه ولتر هارمس هتلر فیورباخ خط وقال إنه من الدكتاتين تواصل شكل تتبع خدا أو بيشت إيمان اليتامى إيمان اليتيم اگر انجباکی او یه تاگه کسی خواهش اگر انجباکی جهدامان آینی و لوازی ها برگیری ها جباکی اگر بساک خوانده که بجباکی من پیده گاوه دینیه هست دیگره که هیبستین اطفال به خوی ظاهری داره مش گفت پرن مثلا خاص مسئولیت رمضان مثلا دیگری دویجاس میری مثلا بیاد خود با خرچی داده بعد اب شخر میاد
بس توقف دینی و خواندن دینی اشتا گلک ضعیفه چی تو ظاهریه او کلستید آینی نهادی نمیگیرن در فتنه به حتی تفشی تعامل دیالبی دینی رو اتحادی که تو نبس محتاجی باگراندگی دینی تو محتاجی باگراندگی فلسفیشی و علمیشی و اف هر دو تشتا گلک که من دفوانا اوید بگاوه دین سردستوانا مثلا تیتا گوتن و بحث کرد و باراختر مالان حتی موستای دیتر جی اوید میزیگی بابت بینی و تشتاقی دیتر جی که هی هر شکل جواکی نشد مالا دین دار بیشتر از مالا که پارستی مجبیدی مثلا باب مروبکی متزمه دین داره و عالی همه یعنی دین داری قادر جی بس بیشتر هم اخلاص عیالی میشه دیر پارستی جیهانا عولمی دا آن جیهانگیری دا میکن بناشه چجا را میبید با دستا بگیری مجرد چنکی مالات همه دین دار اخلاص چنکی چه بید کار کن عیاز گلک را جدیدتر دا با فکر تول بگیر اگر جواگی دا کرنا بسیاری اگر تمامی ها عبادیتر بویا طارق حبیبی و بی مجتمعی تقبل بسیارانی داوش گلک جارا ببینی مثلا خاص اگر سنیده بینن چه مازن اندک جارای پیته دادن باقی بس خاص سنیده وقتی بسیار کوچی بی بسیار کاشاز بی سر دیگری مالده چه میشنید؟ بیدنگ من جا بفکر که مثلا بیشید آن دترانا بینن تو بیرمیری تا تو چشم صحبت آزم مثلا تو شد ساده بیده او جاب مانوس و جاب جینت داره اده بیده سبب جحیل بسیارا هر داعی بجد مایی که وقت فقیتن و فقیل خوب و مبیدینی اگه دینیتن دفمه یا غریبه اگر دیتری جواکی تندوتیجی ها دجیافرد اولش باشترین و دیارترین اگر با الحادان ها به دینی ها که چاپایی بر یا جنا چونکه مبید منه به مجتمعی منه شلایوی تربیه یا دابونوی تد عشایری مهی جن دیتا ایشاندن و دیتا پاشتا بدن و دیتا وقتی بجن چماندن برمان تخره بخط تگلی دینی بیدن و ظلام شارازان بگیردان آبی تشتیب دینی بین داگو شرعیت داده که ریال خواهدتان بارمتر محاولت کردن دینی برگیردن برند ایکش سبب دیگه که یه توقع بشن یه دیار از دفته چا که بیتا بینی و حتی مخوشی که کمک آنوالا وقتی استقبال خلقی دیم و بسیارا میتن یعنی حیواج مناقشه ها سر مگری که چک خویشی بس سر با مشکلی بوچی چارجن بوچی نظام چه بوچی زلامت خودت او فراچ یعنی اکسلا به دیگه دیاره بدینی در کچی آنجا اگر دیگری جواکی نزانین آن جهل امت اسلامی طبعا خطرترین تجده نقطه اول اف جهل نزانین هنه یا کو بگا به امت اسلامی دیده به اسلام بنده تگیره و اگر تو فاند اسلام ابدا ریگل هندی نگید اینه مثلا تو سالو خواهی که فری اسمان آتو باشترین مختبر شدن اسلام را گوی نگید بس دائما بدین صرف نقطه شو کرد و پی بگیره دیوشی که بس جمع دلت اسلامی چی گریه اسلام سبب تخلق دو صابده پی بگیره خب دین چجورا نبوی همه گرانجی چجورا چون میگه ندامینه تو بگی بشن نه کسی که بعلم بیانه خاص دیانت بگی دیانت که اسلامه و پی با علم یک شما پی با این شوهی گلک زور قرآن داده در کاری اگر دیتری جواکی پرتوبا و گونه اومده چه بید؟ از باکم که تقاکم بری که نمشه که مثلا زاو نبیدن خود بیدن آمان آباده بس بارکتا شو گلی بوی دی چه بیشیدن؟ دیشتن برا ساگر مسلمان کوینه هر یک خود دانش درست که تا سبب گو بدینی آخو که تا سبب گو بدینی آخو ببینید مثلا شیعه سنه شنید ناف سنه دا مثلا سلفیه که حزب سیاسی نه هنده صوفیا و غصه وان همین هیرش تنید نافر مسلمان خدا بینی که تا سبب گو بدینی آخو اگر معرفی وش اگر دمایی که کو اگر چه تفصیل ده یک نبونا فردا به کلیدای بابت بدینی پس دانال پرتخانه اصلا چند شوهنه بره مطالعه سر پرتخانه و کتب کردیه تین چه سورانی بانی بس دید مطابق گلن گوگ اف کتب خدمت و بدینیه تین گلک زورتر شوانا اوید کتب دینی وی برسوا بدینی
زیده یعنی وقت بادینی هدی بگا به سر زرام بیرام دو کتی باطل که برسوا بیدینیه داویدن هدی بیرام دو یاشتو به آستانگی توی با باریه نه یا تصنیف رنگ دوستی و دانستان ده که اول من یه بباور و با هیاماش نگاه داریم هدی سر زرام نفرد که من وقتی دیگر من ندیدیم و نصراج دست زن بس هدی من مطلع سر هی پردو خانه که تی به خدمت و بیدینیه تیم گرم و طبعا اثر بخواله بیدین گلش من چالاکترش باورگران رو پردو گلش من چالاکترم و اکنم بازده اگر دیتر یک معرفی نبون ازمانه که خوش شوران و آشکرات دمی بشکشکن و برسبان و بسیار بیدیه الحاقا و گل چه برسبان ها گل بهتین فعلا بابت وقت بیدینیه و الحاقا درستایی همان که گلک باش یه وقت جنگل و برسوید گلک باشده بس زمانك ولغتك إذا عجيبة يعني أبدا بتنوكي مصطلح الإنجليزيين أو العربيين أو حتى الفلسفيين أفتشت هني خال وبرسوات درست ده يفهمش برسوات يلا قدرش بس دي نوجي باكلمة آخر نوجي بعدين دي نبونا زمانك يخوش بيتا إيه شانس هو كنت جهل برسوات نجي حتى كبرسوات هرش أنا دي حال بيدن بوارجيران زيدا وبابك الفلسفي وحتى جلدای موضوع بدینیه این که در حمید خوب گرای پرتو بینه بیان تا پنج بینه درست کرد اگر دیتری معرفی نکن وکرن و رکو بکرن برسن سرگومانات کنن یعنی حضانو که معنی مثلا موضوعی فیدن یا انسکلوپیدیا فیدن تشتد و همین برسن بدینیه تداد حاضر بند مثلا ببینی کتبک دو سال پاره یا ایکش دکتران ایکش مامستان شیش نویسر بره چیزی بس تشکیل دینیه که بس بشکیل و چیزی که بشه جدو پارا یعنی ابرس ما مواد نافرا کس بنا کرد معنی نداشتک ابرس تنه خلقون کردن یعنی بیداره که وقتیش کارچی بیزی کاف سفرتویشه داری دو برس با خود بین برای دیگه چه زدیت درس نیم اگر چیزی که تنه ویزاکی نداشت زدباری چندین بسیاریش کاری دیگری با پارا مثلا نوشته هرگونه خرابی داشت باشه که خدای ترحم بید با بچه خرابی الان دیده طبعا انا خب مؤمنان باردار بس بدیاره که پیزد پایین مثلا مثال چی دادم جواب زنی اگر مثلا کشتن جنگ نابینی نوشته چه داعشی که اسلام نابین مثلا چه حروب صلیبیت نابین مسیحیت چه مثلا او اجرا برام از وقت در یک شما مشکلای گله جهل و اشکال کرد دینا گید اب کاری میکنی خودی پیدا کردن آلوی که رو خود نمیساید آن هماکت رو خود نمیطالعه ابدا زیدان ایک شوان اگر رو بودی برای بیدی بیدن و افت سیارا خوب گلش میشه یا قضا بردنه آن اگر در حکمت رب العالمین شکر نشد شده برای کل مازم چه یعنی معقوله هزارها آمیلیارات گواکسی هستن و همه بس برو بسر که از شخر بود شدن بوچی حیوان داره مثلا بوچی فلان دشو سادن بوچی اوده برانش اولش یک شما قضیه گلک جارا جهلایش کار سره اگر دیگه بازرگانی کنیم گنجاب بریکن پروگرام تایده و سازی آن مؤسسات و وضعیه اولان و گروپ تایده از آنش گروپ تایده گرم کرنا بدینی فشای کرد اگر بره هم یعنی گرینگی فی موافقت ندیبینیم شب و روش خدمت ها بدینی تدگرن یعنی بدیم شب و روش خدمت ها بدینی ها مستحيل أقوليش مراسم هذه تدي هم يريكا برنامج سر ثلاثة جروب دوارا مثلا في قبرين عرضة وجحلة بمكان هذا يان مثلا بيج هذا موبايل فوقيان هم يريكا محاولتين أبدا ما مراسم ريكلام كرنا كو بيس نور وتيوري لجوارا يان تطور يا دارويني ساميكانيكا چند وبوچوري تو مثلا ستيفن هوكينج يعني يا گشتیابی را داریم طبعا اولا دفعه نمیشه حتی خود دف جواگی خوشا و خوشی یعنی یک شوانه های نابینای در بیاموزان چه بیشتن اگر خودی ها ستیون هوکینگ داری که شاید یعنی عطاوی را های تقدیسی هادیدان با خود ستیون هوکینگ یعنی هشکو مروایتی و بشریت یا بزنان و بفیلسون و به همین تشبویه خیلی هیویا جوابی اما خود بریشید دیدن کرد مثلا ابدا قبیل ناکردن تو حضر
آنبوچون استیبی تا پاراخی شتا ما تو چخزانی ما تو زانم چاخ نیا زاویو اگر تو چیزی وقت اصلا وقت تو نقطه فکر استیبی رو اینجی درباره خودت توی موضوعی فلسفی عادی هستی نه موضوع علمیه ولا هوجه چیزی علمی زیده باری مگودی تیورا تطور زیده تشکیلاوی تکرم بود اول بیرم بحث درست و ندرستی تطور ناکی او غیر بابده که زانسته بس گره تشجاوی دیگه چنکی باشترین تیورا تو به دینی آنی حادث سرمی چنکی دور خوده پرنگا و دلادان یعنی چی بیشتر سروش باشه تو کردن تو هر جای خودی می سوالای اول من چیش کار نمیده دلیل سر همون رو نبنا خوده زور عادی یعنی رب العالمین بریار داری تا طاوچه بیشی تو عادی بس چیه او بیشید عادی یعنی مستمر اکنام بخوده و میکنی با چند مثلا بشته عادی اما کم نکشد بیده همونه شما که زور عادی به ایشکار کردن در واقع جایی مانفردمینه پرفرهم بس دوبزان که بشید بناره خالدی تر هیلاج خانه فلسفی بو ایخاده اومراندنای فلسفی مرینه نو که فلسفه نماره گفتگوار کردن این حاله چه بوی اوه؟ خود زانشی نمای اوه یا بوی جرخانه ما را گمانده اعلام باش درین تشمیان اعلام ویدیوی که بده چه کرد؟ رسم کمی به ویدیو کمی بدنیان هر برشان تذکرن و ابو دستر باقی تو 4000 که اصلا تو 4 و دیگه داوه دارن گله گشتن ویدیو تنگ بین کاریکاتور زیده کاریکاتور را چیکه بچی که ادمری فهمه داد و دست میگی داد داره خود چناگه عرض چهار که در بچی خود چیکه داشته تو ساگه لگا ویدیو در جرخانه بوید حال طبعا فلسفه شمیشه یعنی اول چند سال اما الحاد لادینه فلسفه بچکتیدن یه روشابه برابطر علمی کنه جرخانه بس یه می جهان عربی میدیره برابطر ویدیو دن گوید دو تاینید مابایت راسن سترانه قابل هسته دو تاینید مثلا دست دیریشی اگر تشایی که صادر تاینید مثلا کچکه قاطع تاقتانش داریم در قابل تشتر صادر گرک بابا کردن داب کرده ریکه بوریدنامو بیدیدی خالی دیگر و گران اکا باش بس بریم کم کرد و همین تجاری پیشگیری الحاده اول زیده و گیوگاوا دیتر بگویی زیده چاواگم بوارگران و برنامه و ویدیو حتی شخصای خدمتو بیدینید جدال رفاجاتی نورگتن برنامج بنا لنقل الحاد اما برنامج اگه اشتای مرکز فتح للبحوث والدراسات حتى لكي مستمرة امتياز بالحسيم ام دو جعلت كردية تدا ام نشاركي نفس السيستم خواندنه امتحانات هاي يعني مجال فوريش جديد ديسا الحد المبتدئين يا هشام عزمي ايش بوسترين تبايا وفيديو بيتا كردي راستي چونكي خوش نوبيت يعني الحد المبتدئين يعني بابت بدينية بو كسر شديدش نمضى موضوع همين تشجالك لغتك السهل وجان يبحث لي ديسا تقرير مختصر عن الأسباب الشخصية والاجتماعية والمعرفية الإلحاد في عالم العربي كشف الزوعات هشام عزمية مجلة دارين عدد 2 صفحة 15 حتى 28 ديسا مراهق المصري بين الإيمان والإلحاد دراسة هاي حنا كذا كفالة بس أو خالد كلينا سبب وبيديني شيء بيدن مشترك يعني بو همين دين دارم وسباز بقول داريوه اگر رونتنا بسیار شکل بتن دیواره یا دجاتی دیدن شریدی از اگر خلال موافقی بکری کو سر مسئولیت نقطه مسئولیت داده خاص فکران دی با چهار بیست شد خودی میتونم خودم خودی دیدن بس
ازدیادی زرادشتی از شنش مثلا چون الحاق ما بریم تجربه